بالعلم ويا العمل ضاريني جت للناس نور للأمل سابق. السلام عليكم ورحمة الله وبركاته، والصلاة والسلام على أشرف ورسول خلق المرسلين. تحية طيبة وصادقة للجميع الحضور الكريم. نبدأ إن شاء الله درس اليوم. أوكي، قبل البداية إذا كان ممكنا أحاول كتابة كلمات عرفتموها في دروس ماضية. كلمات، ليس جمل، ليس جمل، كلمات، كلمات، ليس جمل، ليس جمل، كلمات. حاولوا كتابة أي كلمة سيمبري، دائما. أولا، السلام عليكم ورحمة الله وبركاته. وعليكم السلام ورحمة الله وبركاته. سؤال المصري. Uno. Bienvenido. Colores. Buenas tardes, Lila. Buenas. La tarde. Siempre. وعليكم السلام ورحمة الله وبركاته. وعليكم السلام ورحمة الله وبركاته. 5. Encantado. Buenas tardes. Los hombres. Gracias. Hoy. Bravo. Seguimos. Cenar. Amigo. Cambia. Día. El azul. حاولوا كتابة. Madre. Pero. Padre. Las niñas. La hora. Nada. Meses. Hermano. Palabra. Bravo. Hambre. En naranja. Laura. Mes. Sobrina. Bravo. Tía. Gracias. Hermana. La mujer. Beth. Hermana. Tengo. Tío. Blanco. Cocina. Muchas. El amor. Según él. Abuela. Corre. Domingo. Saludos. Libro. لك مجموعة. الاربو، نعم. الكوتشي، تامبيين، افيك اي. لا فيدا، لا ناريف. سيجيموس، بيين، ميخور. سول لاس اونسي. بيينتو، ديالكتو. فاميليا، ليكسيون. سويغرا. بوديموس، لا تيا. اونوس، اون. لا فيستا، اونا. ديسيمبري، تيو، بور فافور. لا نوتشي، اوناس. اين لوس ميسيس، اين لوس دياس، اين لوس سنتيدوس، اين 4. أين los números. La salud. أين los miembros de la familia. أين اكتبوا. Amigo. Regresar. De vacaciones. De Santander. نعم. No entiendo. Con. Estaciones. Para eso. Unas. Puedes. Tío. Tía. Reloj. Pasa. La familia. Familia. Bidón Y. De acuerdo. حاول تصحيحها. De acuerdo. Hermana, hermano, el primero. ¿Pueden usarme el primero, el segundo, el tercero, el cuarto, el quinto, el sexto, el séptimo? ¿Pueden usarme? ¿Qué es el primero, el segundo, el tercero, el? ¿Pueden usarme en el lugar España? Charlatona, jugar, el título, los números ordinales. Bravo y así. Los miembros de la familia. Bravo. Los números ordinales. ¿Cómo te nusami? 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9. ¿Cómo te nusami? La. X. Los. La mano. ¿Cómo te nusami? Los. La. ¿Cómo te nusami? Nam. Números. ¿Cómo te números? Números. Primero, segundo, el ajero, números ordinales. O 1, 2, 3, 4, 5, 6 y la ajero, ¿me tenemos números? La cardinales, Abdelhay, bravo. Cardinales. La ordinales son primero, segundo, tercero. Ahora ya, en el mismo tiempo, inshallah. Los meses del año, cardinales. اكتبوا، لقد تعبتم في بداية الحصة. كاردينالس. لوس cinco sentidos. حاول كتابتها. لوس دياس دي لا سيمانا. نعم. سوخيتو. برافو. فبريرو. الألفاتو. باموس. مارسو. بدون تي.
Tierno, bravo, singular, plural. Dejar, martes, plural. Mucho gusto. ماذا نقول أيضا؟ نقول mucho gusto ونقول أيضا. نقول mucho gusto ونقول أيضا. Empezar avec E. Los sentidos. Estoy muy bien, gracias. Yo. ماذا نسمي yo, tú, él, él y ella. Usted, nosotros, nosotras, vosotros, vosotras. Ellos, ellas, ustedes. ماذا نسمي في اللغة الإسبانية. Juntos. ماذا نسمي في اللغة الإسبانية. ماذا نسمي في اللغة الإسبانية. في اللغة ماذا يسمى؟ لا يسمى خقار. أوكي ماذا يسمى؟ جملة مفيدة. هناك في اللغة هناك برونومبرز، هناك مجموعة من برونومبرز، هناك مجموعة من البرونومبرز، هناك مجموعة من برونومبرز. los pronombres personales أضيفي ماذا سوف نضيف أيضا؟ ماذا سوف نضيف؟ los pronombres personales ماذا سوف نضيف؟ ليتضح المعنى. أضيفوا إلى الجملة. هناك أشخاص لا يعرفون ما نقول، إذن يجب عليهم أن يفهموا. اكتبوا جملة مفيدة. los pronombres personales أضيفوا إلى الجملة ليتضح المعنى شباب. los pronombres personales أضيفوا إلى الجملة. هناك عجز على الكتابة في أول الدرس. ما هذا؟ أين الحيوية؟ تبدأون الدرس. لا. los pronombres personales. De sujeto. ليس دي السنجولار. De sujeto. los pronombres personales de sujeto. إذن حاولوا إعطاء الآن. حاولوا إعطاء la familia, los miembros de la familia الذين los miembros de la familia. مثلا hermano. إذن من يعطينا otro miembro de la familia شاهدناه في الدرس الماضي. esposa نعم. padre hermana hermano madre hermano hermana la hija el hijo. لا نقول el hija، نقول el hijo أو la hija. El tío, la tía, نعم. Padre, hermano, yerno, bravo. Hijo, padre, madre. اكتبوا madre. وترحموا على الأم الأخ أم أخينا كريم أحمد محمد رحمه الله وأدخل جنة الفردوس. El niño, la madre. El hermano, abuelo, نعم. Abuelo. أبوالا. آمين يا رب. آمين. حاول الدعاء. لا. كونيادو. فالتا أخ. نيا أخ. لا مادري. أم. نعم. اللهم آمين. نعم تعبتم. آمين يا رب. سويقرا نعم. لم تقولوا شيئا. نعم لم تقولوا صبرينو. لم تقولوا شيئا آخر في الدرس. لم تقولوا شيئا آخر. لا شيئا آخر. لم يكتب لحد الساعة في لوس ميمبروز لا فاميليا. لا نبقى في لوس ميمبروز لا فاميليا. نبقى في لوس ميمبروز لا فاميليا. شيء شاهدناه في الدرس الماضي ولم نكتبه. لم يكتب على السبورة. نعم كتب. صبرينا كتب. كونيادو كتب. تيارنو كتب. ارمانو كتب. ارمانا. بادري. مادري. تيو. تيا. سويغرا. تيارنو. الكل كتب الا ابويلا كتب هو الاخر. لا. شيء آخر. نعم ولكن بإسبانيا. ما كتبتم؟ نعم غادة أحمد. بريما أو بريمو. البريمو لا بريما لقد كتب الآن لأول مرة. إذن بداية الدرس اليوم إن شاء الله مثلا من يعطينا من يكتب لنا مثلا كتب في آخر
في آخر كتب بريمو. بريمو، ما معنى بريمو؟ ما معنى بريمو؟ ما معنى بريمو؟ ما معنى بريمو؟ لا يا زكريا، لا لا لا، سوف أستقيل، سوف أستقيل يا زكريا. إذا كنت في الحصة الماضية وكتبت خطيب، سوف أستقيل من المهنة. بريمو هو ابن العم أو ابن الخال. هو نعم، لا لا، أنا أعرف أنك أول حصة قلت إذا كنت معنا في الحصة الماضية وكتبت خطيب، سوف أستقيل من مهنتي. أضحك معك. أوكي، ابن العم أو ابن الخال، ابنة العم أو ابنة الخال تسمى لا بريما. نعم، إذا إذا أردنا أن نقول باللغة الإسبانية، نحن في نفس الدرس، إذا أردنا أن نقول باللغة الإسبانية اسمي ونكتب اسمنا، يعني فقط زوجة لا، مثلا أنا متزوج، مثلا نعطي مثال لنفهم، أنا مثلا متزوج من فتاة، أنا مثلا متزوج من فتاة، أخت تلك الفتاة سوف تقول لي مي كونيادو، وأنا سوف أقول لها مي كونيادا. هذا هو شرح كونيادو وكونيادا، هذا هو شرح كونيادو وكونيادا، هي سوف تقول لي كونيادو وأنا سوف أقول لها كونيادا، هذا هو شرح كونيادو وكونيادا. ولأمها سوف أقول سويغرا. إذن الآن لا نقول ميديامو دي نومبري، لا نقول ميديامو دي نومبري، لا دي ابيدو اس، لا نقول ميديامو دي ابيدو اس، لا، حاولوا كتابة جملة. صوي سليم، نعم، ايام صحيح، ولكن الكتابة خطأ. ميديامو، لا نقول ميديامو اس، لا نقول ميديامو اس، إذا كتبنا ميديامو نكتب فاروق مباشرة، ميديامو حليمة، ميديامو فاروق، ميديامو سليم، لا، الكل يكتب، نعم ريهام، مي نومبري، ليس مي، مي، الكل يكتب مي نومبري، لا، ليس مي نومبري، ليس مي نومبري، مي نومبري، مي نومبري. إذا الآن حاولوا كتابتها، مي نومبري اس، اكتبوا اسمكم، مي نومبري اس، لان هذا هو الدرس اليوم، ان هذا هو الدرس اليوم، مي نومبري اس سليم، مي نومبري اس زكريا، مي نومبري اس سعيد، مي نومبري اس عليمه، مي نومبري اس فاروق، وعليكم السلام ورحمه الله وبركاته، مي نومبري اس منى، مي نومبري اس فرح، مي نومبري اس مرام، مي نومبري اس ليلى، اس ساره، الى اخره، مي نومبري اس رشيد. نعم، إذن هذا هو درس اليوم. لا ياسين، مي، ليس ميك. نعم، درس مقبل إن شاء الله إذا حيان الله، لا يجب علينا أن نكتب مي نومبري على الشكل الآتي، لأن هذا هو درس اليوم إن شاء الله، لا يمكن أن نكتب على الشكل الآتي، نقولها ولكن نحن في الدرس الآن، أن نتبع الدرس لا غير، نقول الصوي ونقول مديامو ونقول مجموعة منها، ولكن أنا أردت أن أقول لكم مينومبري لندخل في درس اليوم، لأنه يتكلم عن الملكية. مينومبري اسمي، عندما تريد أن تتكلم عن اسمك تقول مينومبري بوسيشن، نعم بوسيشن. إذن مي نومبري، حاولوا إعطاء، لماذا قلت لكم أعطوني كلمات بنفس الكلمات التي أعطيتموها، اكتبوا مي واكتبوا كلمة، مي هرمانو، مي صوبرينو، مي صوبرينا، مي مادري، مي
يرنو ني كونيادو ني. برافو ياسين. مي اس اون ادجيتيفو بوسيسيفو. حاولوا سماعي فقط حاولوا كتابة كلمة مي ايرمانو مي ايرمانا مي ديرنو مي بادري مي مادري. نعم مي ايرمانو مي ايرمانا مي تيو مي تيا مي بادري. لماذا قلت حاولوا كتابة؟ لماذا بدأت في الدرس؟ وعليكم السلام ورحمة الله وبركاته. لماذا بدأت في الدرس بالكتابة؟ لأن لكي يكون هناك فرق بين مي ومي، لكي تتعودوا عليها. مي أبوالو مي إيخا. لا لا إنا نرجو. مي صوبرينو مي صوبرينا مي بادري del mundo del mundo صار es el mejor hombre en el mundo o del mundo. تقول صار بأن أباها هو أحسن شخص أحسن رجل في العالم. مي esposo مي familia مي niño مي mundo مي apellido خطأ كتابتها. لا نقول مي البيكينيو، لا نقول صوي، نقول صوي البيكينيو، ونقول صوي المينور. لا فاميليا أصغر. إذا ضدها ماذا نقول؟ لقد شاهدناها في ليليانا. نعم مايور مايور نقول مايور. إذا ليليانا كلها سولينا ريفيرا لوبيز هرنانديز. تينغو سيس أنيوس. من يكمل تينغو سيس أنيوس. لا لم أقل ما للملكية، لم أقل ما للملكية، لم أقل ما للملكية، لم أقولها. تانغو سيس أنيوس. مي هي المي، هي الملكية. تانغو سيس أنيوس. من يكمل تانغو سيس أنيوس. لا تعرفون ما قرأتم في الحصص الأولى. لا لم تقل لنا سوي إرمانا، لا قالت لنا أولا سوي أو مديامو نينينا ريبيرو لوبيز إرنانديز تينغو سيس أنيوس. الجملة الثالثة نعم مي كومبلانيوس، ولكن كتابتها خطأ. كومبلانيوس لا كتابتها خطأ، حاولوا تصحيحها. كومبلانيوس لا كتابة خطأ. لهذا الغرض يعني أقول لكم اكتبوا كوم. اسمعوا كومبليانيوس ما كتبه أبو حمزة. أضيفوا إليه إيه كومبليانيوس. نعم أبو حمزة عليك أني avec annie نعم كومبليانيوس كما على الشكل الآتي، على الشكل الآتي كومبليانيوس بلاي. نعم هناك امتحان لم يجيب عليه أحد، لم يكتب كومبليانيوس أي أحد. ما هذا يا شباب لم تكتبوا كومبليانيوس بدون اجتياز السلسلة الثانية من المستوى الأول. كيف يا شباب؟ كوم لا لقد كتبتها وتكتبونها خطأ. لقد كتبتها يا شباب.
لاحظوا لاحظوا لاحظوا، كون بلاك أنيوس لا غير. لاحظتموها؟ سهلة وسهلة جدا. كوم كوم تكتبون كوم و بليك تعرفون ما معنى كوم بليك أنيوس. كوم بليك أنيوس كوم بليك أنيوس كوم بليك أنيوس. نعم إذن قلنا مي هرمانو مي صابرينو مي إلى آخره. ندخل الآن في شرح ما جهزنا إن شاء الله. كلمات بسيطة مثلا الجملة الأولى me gusta mi trabajo. إجابة الأخت غادة أحمد. نعم me gusta mi trabajo. نحن الآن في درس أختي، نحن الآن في درس، الدرس اليوم هو الملكية، هذا ما نفعله. سي تشير me gusta mi trabajo أحب عملي. جيم مون ترافاي I like my work أحب عملي. me gusta mi trabajo إذن هنا I like my job. نعم إذن هنا مي للملكية es un adjetivo posesivo. حاول كتابة مي es un adjetivo posesivo. El título del curso de hoy es los adjetivos posesivos. برافو سيري. عنوان درس اليوم هو مي es un es un ad es un es un adjetivo posesivo. Mi es un adjetivo posesivo. Mi es un adjetivo posesivo. Mi es un adjetivo posesivo. Bravo. Mi es un adjetivo posesivo. El título del curso de hoy es adjetivos posesivos. Nada. Mi es un adjetivo. ليس adjetivos. Adjetivo واحد ليس جمع. ليس جمع. Mi es un adjetivo posesivo. El título de la lección de hoy es Muhammad دائما في عالم آخر. Mi es un adjetivo posesivo. Mi ليس مي ليس مي. يا شباب لا أريد أن أشاهد ما في هذا الدرس. مي اس اون ادجيتيفو بوسيسيفو. ادجيتيفو بوسيسيفو نعم. مي عندما نريد أن نتكلم عن أنفسنا. عندما نريد أن نتكلم عن أنفسنا. مي تراباخو. مي تراباخو. شغل يعني شغل. مي تراباخو. تتكلم عن نفسك. مع نفسك. مي تراباخو. مي ارمانو اخي. مي ليبرو. مي نمبري. مي الى اخره. اذن بالفرنسية مي تقابل مو وما. تقابل مو وما. تقابل الاثنين مو وما. مون ليف اما ما آخر. ما مثال آخر. نعم مثلا مالات إلى آخر. إذن في اللغة الفرنسية يقابلها مون وما. وفي اللغة الإنجليزية ماذا يقابلها في الإنجليزية؟ قابلها ماي. ماي نعم قابلها ماي. نعم ماذا يقابلها؟
وفي ألمانيا ماذا يقابله؟ نعم ماين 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 هناك. إذا ما جوست مي تراباخو، في العربية ماذا يقابله؟ أنا أتكلم في العربية ولا نعرف العربية ماذا يقابلون، ولكن يقابلها يا كتابي شغلي عملي. اوكي اذا ما جوستا مي تراباخو، ما جوستا تعني لنا احب، احب ما جوستا، احب احب عملي احب الى اخره. اذا الجمله هي مي ليبرو اس muy interesante. Mi libro es muy interesante. كتابي رائع جدا، مشوق جدا إلى آخره. وبهذه المناسبة إذا بقينا في الحياة، لدي برنامج أو برامج للغة الإسبانية للإسباني، يعني عندي كتب اقتنيتها من إسبانيا يتعلمون فيها الإسبانيون، برامج جيدة وجيدة جدا. أحيانا الله سبحانه وتعالى سوف نعمل على بدايتها من الأول إلى الآخر، ونتمكن من أن نعمل يعني ما يقرأه الإسبانيون إن شاء الله. هذه مجموعة من الكتب إن شاء الله. أوكي، مي ليبرو اس موي انتريسانتي. نعم، ما معنى جوستا؟ حاولوا التفاعل بينكم في التاكس، حاولوا مساعدة إخوانكم في التاكس، أخواتكم. جوستا أحب، I like. مي ليبرو يعجبني، مي ليبرو يعني كتابي اس موي انتانتي، اس موي انتريسانتي. نعم مثير جدا للاهتمام. اس، ما معنى اس في الجملة؟ ما معنى اس في الإسبانية؟ ما هو في الإسبانية؟ ما هو is in English yeah. Oh yeah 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 ماذا يكتب في التكس؟ ماذا يكتب في التكس؟ هل تريدوني أن ماذا يكتب في التكس يا شباب؟ هذا يكتب في التاكس، أود من قلبي. الله آخر شداو شداو، يجب عليك أن تذهب الآن لأخذ حمام بارد، لأنك تعرف ما هي وكتبتها في المقلوب. يا صديقي شداو، ماذا كتبت؟ أوكي مجموعة من إخوان خطأ. ليس البربو إستار. لقد كان البربو إستار هو آخر شخص يعني في الدرس الماضي وكتب إستار، يعني هناك مشكل خطير وخطير جدا. إذا إيش ليس البربو الثار؟ البربو الثار ياسين، ليس البربو إستار. يعني نفعلنا البربو إستار، وعندما نفعل درس ونجيب بذاك الدرس ونحن شرحناه، إذا هناك مشكل. استار هو يعني استوي استاس استا استاموس استاس استار، قد فعلناه في الدرس الماضي أو الذي قبله. إذا هنا السر ليس استار.
عرفتكم سوف تقولون إصدار بالعربي، هو أي بالعربي، أتكلموا بالعربي. لا إذا ماذا سوف أقول بالعربي؟ كلمة، اكتبي كلمة أقول لك بالعربي. سوف، أوكي، هذا فعل سير، سير إصدار هو، شوفي الفعل يكون، يكون نعم الفعل، تريدين أن تكون تقولين الفعل، نعم أجب عليك إتمام الجملة لأفهمك، أجب عليك إتمام الجملة، كتبتي قل بالعربي، بالعربي يعني ماذا؟ هل أعد الشرح بالعربي أو أقول لك الفعل بالعربي أم أنا لا أتكلم بالعربي أو إذا يجب علينا إذا نكمل. مي نومبري، مي نومبري إس سعيد، مي نومبري إس سعيد، نعم إذا هنا مي نومبري الملكية وهو مي، مي نومبري، نعم كل واحد يكتب لنا اسمه ويكتب جملة، أنا اسمي سعيد، مي نومبري إس سعيد، مي نومبري إس سعيد، حاولوا كتابة لتتعودوا على اللغة الإسبانية، حاولوا كتابة تعودوا على اللغة الإسبانية، مي نومبري إس إيام، حاولوا كتابة تعودوا على اللغة الإسبانية، مي نومبري إس محمد، مي نومبري إس فاطمة، مي نومبري، نومبري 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 كيني، نومبري إس ليا، مي نومبري إس سامي، مي نومبري إس سارة، غادة، منى، فاروق، إي أمين، إيفا، بوشرى، مي نومبري، مي نومبري، مي نومبري تسرعون، مي نومبري إس رشيد، مي نومبري إس زكريا، نومبر اس مرام، مي نومبر اس الى اخره. برافو عليكم. لا ولكن نحن في الملكية يا تقني الصوت، نحن في الملكية، نحن في الملكية، اين انت؟ لا هناك سؤال. مرحبا استاذ ابو حمزة، مرحبا استاذ ابو حمزة، مرحبا. لا تنطق اتشي، لا تنطق في اللغة الإسبانية بصفة عامة، لا تنطق مع الوقت، مع التعود على اللغة الإسبانية من يسمعك يظنك أنك تنطق اتشي، ولكن مع تقنيات السماع والكلام يعني اللي هي لا تنطق. هناك سؤال أنتظره. من ليس من، ليس من بروس، من تيروسو، من تيروسو، من تي، من تيروسو، من تيروسو، بي سي سي بيترون. أهلا أنتظر السؤال. إذا مي غوست مي تراباخو، نتكلم عن الملكية، أعد في انتظار السؤال. مي ليبرو إس موي إنتريسانتي، يعني ما ماذا إذا كتبنا في بداية الكلمة الحرف هل يعتبر خطأ الأول؟ ماذا إذا كتبنا في بداية الكلمة الحرف هل يعتبر خطأ مينيسكيل الأول؟ والله العظيم لم أفهم. إذا كتبنا في بداية الكلمة الحرف إذا كتبنا في بداية الكلمة الحرف، حرف إيه؟ تتكلم عن المينيسكيل في اول جملة. ما في اول الجملة يجب علينا ان نكتب ماجيسكيل ابو حمزة. سي اون كري مو نون سي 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 طبيعة الحال خطأ الجملة، الجملة كاللغة الفرنسية في اول كلمة نكتب بحرف بالماجيسكيل، لا نكتب بالمينيسكيل بحرف يعني المشكلة، لا نكتب بالمينيسكيل. وفي اسماء العالم، اسماء العالم و بداية الكلمة، بداية الجملة وبداية الكلمة، بداية الجملة ليس الكلمة، بداية الجملة نكتب بالماجيسكيل. وفي اسماء العالم، اسماء المدن الى اخره كالفرنسية نكتب بماجيسكيل حرف يعني كبير، ميديامو، حميد الى اخره. اذا كان اسم من الاسماء، نعم اسم عالم في بداية الجملة كما هو، كما هو محدد في هنا في التاكس، كما هو محدد هنا. إذا مينوم ريس
Said, mi nombre es Said. Mi hermano estudia español. Mi hermano estudia español. Hemen ha. أخي يدرس الإسبانية. أخي يدرس الإسبانية. نعم، حاولوا إعطاء جملة واكتبوا، تكلموا عن أخيكم واكتبوا وحاولوا إبدال الدولة باللغة الإسبانية. هيرمانو استوديا لغة أخرى. استوديا ال ديريتشو. برافو زكريا. قانون. ديريتشو. ديريتشو هو القانون. ديريتشو. هيرمانا استوديا. بردون. هيرمانو استوديا عربي. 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 بيك. ليس بيك. بي. بي. عربي. استوديا فرانسيس. فرانسيس. نقول عربي. عربي بالإسبانية وفرانسيس. إنجليز. نعم. مي بريمو استوديا إنجليز. أليمان. جيرمان. أليمان. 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 إنجليز. أليمان. فرانسيس. استوديا. لا نقول استوديا أورديناتور. إس. Programador o estudia turco. Estudia turco. Electricidad. Estudia español. Inglés. Chania. Chania Abu Hamza. A Chania. Comercio. Nam. Comercio. Comercio. Japonés. Sí. Mi hermano estudia japonés. الصينية. اسبانيول. تركو. استوديا انفورماتيكا. نعم. استوديا انفورماتيكا. عربي. عربي ليس عربيك. عربي. عربي. اي نعم عربي كما كتب الغزال. برافو. استوديا ارتس. ارتي فنون. فن. فنون. ارتي الارتي. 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 نعم لدينا اشخاص هنا عندهم ارتي. عندهم ارتي. فنانون. الكتريسيداد. الكتريسيداد. تريسيداد. الكتريسيداد. نقول لا الكتريسيداد او الكتريسيداد. هل نقول لا الكتريسيداد او الكتريسيداد؟ هل ال أم لا ولماذا؟ هل قال أو لا ولماذا؟ هل قال أو لا ولماذا؟ هل قال أو لا ولماذا؟ تكتبون شيء؟ لا أنا لا أعرف شيئا. أعطوني. أعطوني داد. ما له. ما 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 هي داد؟ لما نعم ترمينا إن داد. ترمينا إن داد. ترمينا إن داد. نعم. تلتقون مع شخص وتقولون له فاكولتاد فيمينينو. سوف يقول لكم بوركي. سوف تقولون له داد. تقولون له داد. سوف سوف يقول ماذا يقول هذا؟ لماذا فيمينينو؟ لقد سألته لماذا فيمينين وقال لي داد. بوركي استا بالابرا اس فيمينينا. بوركي داد. بوركي داد. بوركي داد. سوف يقول هذا اين يقرأ. قد قال لنا سعيد داد. قد قال لنا سعيد داد. سوف يقول لك هذا سعيد. هذا سعيد انه يريد ان يغير العالم. انه اوكي. Me gusta mi trabajo. لا تقول داد لأنها تنتهي. لقد قلت لأنها تنتهي بداد. أي كلمة cualquier palabra que termina en داد en español es una palabra femenina. هذا ما قلت. لابد من حفظ الكلمات المؤنثة. أم هناك طريقة؟ ليس هناك أي طريقة بالنسبة للحفظ.
في اللغة مثلا، عندما نتمكن من اللغة، مثلا نحن الآن يعني لدينا مثلا كمحاضرات 12 محاضرة، ولكن في كل محاضرة يعني درس أو درسين على الأقل ثلاث دروس مثلا، وهناك نقاشات إلى آخره. إذن عندنا مجموعة من الإخوان هنا يعني دخلوا في اللغة الإسبانية لأول مرة، إذن عندهم 12 محاضرة. عندما سوف يكون عندك مثلا 97 محاضرة أو 140 أو 150، بدون شعور سوف تقول لا بولونتا تنتهي بها. إذن إنها مؤنثة، قاعدة، إنها قاعدة، سوف تتعود على اللغة الميس. إذن لقد في مثلا لوس ميسيس ديل أنيو، قد شاهدنا لوس ميسيس ديل أنيو، إذن شاهدنا لوس ميسيس ديل أنيو، إذن الميس اسون ماسكولينو، هذه اللغة. نعم، التعود على اللغة لا غير، من طبيعة الحال. Okay, mi trabajo, me gusta mi trabajo, mi libro es muy interesante, mi nombre es Said, mi hermano estudia español. Los domingos juego al tenis con mis amigos. من منكم هنا يستمع اللغة الإسبانية؟ من منكم يستمع اللغة الإسبانية؟ استمع. طبقتم قاعدة السماع اللغة الإسبانية. نتعامل مع إسبان. جيد. سمعت مرة، أحيانا أنا أسمعه. يجب عليكم سماعه. موتشو دي فوا دي فوا. ما معنى دي فوا بالإسبانية؟ دي فوا دي فوا دي فوا أنا دي فوا إذا أنت كبيرة وتكتبي بالفرنسية، قد كبرت وتكتبين بالفرنسية ونحن في الإسبانية يا سميرة، ولكن تكتبي بالإسبانية لقد كبرت. إذا أحيانا بالإسبانية ما معناها؟ أحيانا بالإسبانية ما معناها؟ أبيثيس، استيقظوا، لقد نمتم. فاطمة تقول أنها تعيش في إسبانيا، مرحبا. Me gusta mi trabajo, mi libro es muy interesante, mi nombre es Said, mi hermano estudia español. إذا los domingos juego al tenis. Okay. Mis amigos. إذا هنا في الجملة ميس، وهو جمع لمي. يوم الأحد ألعب، ليس سألعب، ألعب. خويغو على التينيس لوس دومينغوس خويغو، في يعني في جميع يعني دائما في كل أحد ألعب التينيس. وعليكم السلام ورحمة الله وبركاته. كل أحد نعم ألعب التينيس مع أصدقائي. إذن con mis amigos. إذن هنا في الجملة الأولى لا تسرعوا. إذا أسرعتم في الجواب سوف تكتبوا الجواب خطأ. السؤال على الشكل الآتي، الجملة الثانية حاولوا كتابتها في الجمع. حاولوا كتابة الجملة الثانية في الجمع. لا تسرعوا.
لا تسرعوا تسرعوا. مي ليبرو اس موي انتريسانتي. فراح الجملة، قلت الجملة، قلت الجملة حليمة، قلت الجملة. أتكلم بالعربي. مي ليبرو اس موي انتريسانتي. آه برافو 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 برافو. إيه بلا زكريا كتب الفرنسية. تيرسانكس. نعم صحيح صحيح عبد الجليل وريهان آخر. ميس ليبروش ميس ليبروش ميس ليبروش سون ليس اس سون موي ان انتريسانتس. سوف نشاهد لماذا سون في درس مقبل ان شاء الله. سون موي انتريسانتس ميس ليبروش مجموعة من الكتب. ميس ليبروس نعم ميس ليبروس ميس هرمانوس ميس هرماناس ميس اميغوس الى اخره. مي كومبلانيوس ميس ليبروس ميس ليبروس سون موي انتريسانتس نعم ليبروس لي ليبروس. اذا مي كومبلانيوس اس ال 18 دي انير كومبلانيوس كومبلانيوس اس قلنا اس فعل سر ياسين. سوف نشاهد في دروس اظن في الاسبوع القادم اظن في الاسبوع القادم او الاربعاء. مي كومبليانيوس اس ال 18 دي انيرو. كومبليانيوس ما معناه؟ كل واحد يكتب مثلا كومبليانيوس مثال كمثال كمثال. نعم عيد ميلاد birthday يوم مولدي. حاولوا كتابة جملة واكتبوا رقم من اكتبوا رقم من اختياركم ومع شهر من اختياركم أو صحيح كما تريدون بالإسبانية بالإسبانية. يكون بيانيوس اسيل دياسيسيوتشو دي انيرو. كومبليانيوس اس ال اس ال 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 اس ال دوس دي مارسو. كومبليانوس اس ال 20 دي يونيو. كومبليانوس اس ال اس ال ال اس ال. مي مانو يا رمانو. ياسين اين انت؟ ارمانو هو اخ، ارمانو هي اخت. كومبليانوس اس ال 3 دي مارسو. Mi cumpleaños es el 8 de julio. Cumpleaños es el 18. 18 Zacarías. Me escribo en el texto. Ahí. 18, 18. Mi cumpleaños. Jata Muna. Mi cumpleaños es el 11 de julio. Sí. Cumpleaños. Mi cumpleaños es el 11 de diciembre. No. Mi cumpleaños es el 5 دي ديسمبر. نعم صحيح. يكون بلانيوس اس ال 18 دي يونيو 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 دي يونيو. محمد امين دي يونيو يونيو. مي كومبليانيوس كومبليانيوس استار ان ان لا نقول مي كومبليانيوس اس ال 29 دي مارسو. محمد بك نقول مي مي كومبليانوس اس ال 2 دي انيرو. ان دير مي كوتشي لو كيرو فيندير مي كوتشي. ما معناها مي كومبليانوس بك؟ اس ال اس ال اس ال 13 نوفمبر اس ال. أنا أريد أن أبيع سيارتي. نعم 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 أريد أريد توكيرو بندير مي كوتشي. توكيرو بندير مي كوتشي مي كوتشي بردو. نعم أريد بيع بندير وبيع كوتشي هي السيارة. إذن مي كوتشي هنا مي كوتشي. إذن إذا أردنا أن نقول إذا أردنا أن نقول
أريد أن أبيع. لا لا، ليس معي، أنا جو، أنا. شباب، حاولوا مراجعة الدروس الماضية، حاولوا مراجعة الدروس الماضية. جو هي أنا. Los pronombres personales de sujeto. جو هي أنا. حاولوا كتابة الآن هذه الجملة لكن باستعمال. شكرا الأخ أحمد خليل، شكرا جزيلا. جو كيرو بندر مي كوتشي. إذا جو كيرو بندر مي كوتشي، هنا إذا أردنا أن نقول هنا أنا أريد بيع سيارتي، أنا أريد بيع سيارتي، السؤال. إذا أردنا أن نقول أريد بيع سيارتك، نعم، مي للمذكر المؤنث، نعم، مي مادري، مي بادري، مي هرمانو، هرمانا، مي، هنا مي واحدة للمذكر المؤنث، ياسين، نعم، جو كيرو بندير تو كوتشي، جو كيرو بندير تو كوتشي، جو كيرو بندير تو كوتشي، جو كيرو بندير تو كوتشي. تو ليس تو الأخرى، هناك تو دي بوسيسيون الملكي، هناك تو أخرى لي، هناك تو أخرى لي افيك اسينتو كون اسينتو. نعم منير، لماذا تصلح تو الأخرى؟ لماذا؟ ماذا تو؟ ماذا؟ ما هي تو الأخرى؟ ما هي حسون؟ اسون اش، نعم. لا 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 لا، اسون. حاول كتابة جملة، حاول كتابة جملة. اسون، لا، ليس برونوم بريس بيرسونيز. تو تو اس، لا، لماذا لا تكتبون جملة باسبانيا؟ تو اس اون، تو اس اون، تو اس اون. انتظركم في نفس الوقت، ابحث عن تو. لا، تو الثانية، الثانية، تكلموا على الثانية. هنا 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 لدي مجموعة، استغفر الله عليك. نعم، لدينا أدخيتيف بوسيسيف ولدينا تو أخرى، لدينا تو أخرى. لهذا الغرض أبحث عنها شداو. برافو. بويس سون برونوم بيرسونال، لا سيغوندا بيرسونا ديال سينغولار، بيردون. برافو، أبحث عنها. أين هي؟ يا انا، اي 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 اي. اذا لاحظتم الان، لاحظتم الجواب. اذا تو، تو كون اسينتو هي برونومبر بيرسونال دي سوجيتو سينغولار، لا سيغوندا بيرسونا ديال سينغولار. وتو بدون حركة، بدون أسنتو، بدون تيلدي، هي ماذا؟ هي اسون. لاحظتم فرق أم لا؟ إذا كتبت كون تيلدي، إذن اسون برونومبر بيرسونال دي سوجيتو، لا سيغوندا بيرسونال دي سينغولار، والأخرى الملكية. إذن قلنا مي تو. إذا أردنا أن نقول مثلا هنا، قلت لكم بأنه مثلا قلت بنمبر اس سعيد. إذا مثلا أحمد ليس معنا، ونريد أن أريد وتريدون أن تقولون لي أحمد اسمه أحمد، تريد أن تقولوا اسمه أحمد.
برافو يا الدين. اذا سو اس عماد، سو نمري اس عماد، سو نمري اس عماد. اذا سعيد تو نمري عماد، سو نمري اس خديجة اس الى اخره. فهمتم الان؟ اذا los adjetivos posesivos son yo, tú, él, ella, vosotros, vosotras, vosotros, vosotras, ellos, ellas, ustedes. لقد قلت لكم بأن الحال نائمون، أنتم نائمون، أنتم نائمون، أنتم نائمون، لا تقولون لي لا، لا تقولون لا، لا تقولون لا، نائمون جدا، نائمون. لقد قلت خطأ، لقد قلت خطأ في كلامي، لقد قلت خطأ في كلامي، ولا أحد قال لي بأنك أخطأت، قد قلت خطأ. نعم شادو، قلت los pronombres، لا لم أقول، لا قلت los adjetivos possessivos، لكم نائمون. إذا los pronombres personales هم هادو، los pronombres personales yo, tú, usted, él, ella إلى آخره. إذا los adjetivos possessivos هم me, tú, su. رضي عليك أسادة. إذن الآن شاهدنا مي سو، شاهدنا مي تو وسو. إذن إذا أردنا أن نقول مثلا سو للغائب، للغائب قلنا مثلا سو نمبري، سو ليبرو، كتابه أو كتابها، كتابه أو كتابها، سو نومبري اسمه أو اسمها، يا هرمانو، تو هرمانو، سو هرمانو. نعم نحن الآن سوف نشاهد. إذن لما أتكلم عن نفسي أقول مي نومبري، أتكلم عن الشخص الآخر نومبري، سو نومبري. نعم إذا كان مثلا نفس العائلة، نفس العائلة أرادوا أن يقولوا اسمنا هو، اسمنا هو، ماذا سوف يقول؟ حاولوا كتابة جملة، حاولوا كتابة جملة، اسمنا هو، اسمنا، اسمنا، اسمنا. Nuestro nombre es، برافو زكريا، nuestro nombre، nuestro nombre، ها هو الجمع يا مرام، nuestro nombre، nuestro nombre. وإذا أرادوا أن يقولوا مثلا بيتنا كبير، بيتنا كبير، بيتنا كبير، منزلنا كبير، منزلنا كبير، منزلنا كبير بالإسبانية، منزلنا كبير، منزلنا كبير. شداول لقد قلت لك اذهب لتستحم، ما لك يا شداول اليوم؟ شيجي مع هذاك بريقل. اوكي لا نقول نوستر، لا كاسا، لا كاسا يا شباب، لا كاسا، لا كاسا خطأ للجميع، لا كاسا نوسترا، أنا أقول نوسترا. لا كاسا، لا كاسا، لا نوسترا كاسا. جوزيف يجب عليك أن تسكت، يجب عليك أن تسكت، لقد دائما متأخر، تأتي دائما متأخر. ت...
تدخل وتستحم اوكي الجدول. نعم سوف اكتب سوف اكتب سوف اكتب. اذا مي كاسا تو كاسا سو كاسا تو هرمانو سو هرمانو. هنا لدينا السلام ورحمة الله وبركاته. سوف أشرح الآن بصفة عامة. مي المذكر والمؤنث، نقول مثلا مي ليبرو، نقول مثلا مي ليبرو ونقول مي كاسا المؤنث والمذكر. تو للمؤنث والمذكر تو كاسا تو ليبرو، تو هرمانو تو هرمانا. سو للمذكر والمؤنث سو هرمانو سو هرمانا للمذكر والمؤنث. للجمع مذكر نقول نواسترو ليبرو مثلا، ليبرو مذكر اذا نواسترو ليبرو. نواسترو ارمانو، ارمانو مذكر ال ارمانو. نواسترا كاسا، نعم لقد كتبتها بسرعة شكرا حليم. نواسترو لقد كتبتها خاطئة. اذا مي تو سو نوسترو كاسا نوسترو نوسترو ليبرو مثلا نوس بوسترو بوسترو ليبرو و بوسترا كاسا بوسترا ارمانا بوسترو ارمانو بوسترو صبي بوسترا كونيادا. وفي الجمع نضيف اسي مي ليبرو ميس ليبروس تو كونيادو توس كونيادوس تو ليبرو تو ليبرو توس ليبروس سو كاساس سو كاساس الى اخره. نضيف اسي ونوستراس وبوستراس ونوستروس وبوستراس الجمع الحاضر. كيف الجمع الحاضر؟ الجمع الجمع مثلا مي مي ليبرو مثلا ميس ليبروس ميس ليبروس مثلا. في الجمع نضيف اسي لا غير، نضيف اسي مي نضيفها اس تو نضيف لها اس تو نضيف لها اس سو نضيف لها ميس تو سوس نوستروس نوستراس بوستروس بوستراس سوس نضيف اس لا غير. نوستروس ليبروس بوستراس كاس سوس يعني نكلم بها حاضر. بطبيعة مي تتكلم تتكلم عن الحاضر، يمكننا أن نتكلم عن هي الملكية، ولكن يمكننا أن نتكلم عن الغائب سوس، يمكننا أن نتكلم عن الغائب مثلا سو نومبري اس ليس معنا مثلا ليس معنا، نقول سو نومبري اس مثلا عماد عماد ليس معنا. وللملكية بصفة عامة نتكلم مي سو تو إلى آخره. هل هناك سؤال؟ هل هناك سؤال؟ انتهت الحصة الأولى انتهت كلارو بالي. هل هناك سؤال لكي نستريح بعد قليل خمس دقائق ونرجع إن شاء الله؟ هل هناك أي سؤال؟ أعطيني السؤال. أين السؤال يا جوزيف؟ أين السؤال؟ نويسترا مش فاهم الفرق بين نويسترا ونويسترا. نويسترا نعم. بأي لغة سوف أشرحها؟ مثلا نقول بويسترا نويسترو هي أور، نويسترو هي أور، نويسترو هي أور هي نوتخ في الفرنسية نوتخ. نوتخ نعم بويسترو فوتخ. كتبونا كتبونا مثلا كتبونا تكلم مجموعة من الإخوان. نعم بالعربي نعم نتكلم بالعربي. مي مثلا كتابي مي ليبرو كتابي تو ليبرو كتابك أو كتابك
كتابك أو كتابك سوليبرو كتابه أو كتابها، شكرا جزيلا الدافع الفني. نوسترو ليبرو كتابنا أو كتابهم، بوسترو كتابهم أو كتاب إلى آخره. سو بالجمع سوس للجمع، تتكلم عن الغائب. بوسترا كاسا أو الحاضر حسب الجملة. لماذا المذكر مؤنث؟ لماذا المذكر مؤنث؟ يسأل لماذا؟ لم في لما في اللغة يفرقون بين مؤنث ليس في فرنسية ليس هناك مذكر مؤنث يا جوزيف، ليس هناك مذكر مؤنث في الفرنسية. لا أنت كيف لا؟ كيف لا؟ من طبيعة الحال هناك مذكر مؤنث في التصريف. تصريف ايه؟ لم افهم. اينك يا جوزيف؟ اينك يا جوزيف؟ اعطيك اللاقط لافهمك، افهم سؤالك. لم افهم سؤال. ويقصد استاذ فرقون بين المذكر يعني نقول نسطرة نسطروس، نقول نوسترو سيما، نقول نوسترو. يس ديس از قالك يا جوزيف. جوزيف هي اللغة الإسبانية الشكل الآتي مثلا، نوسترو نوسترا. نعم فرنسية مثلا مي مثلا، في الفرنسية مي لدينا المؤنث والمذكر. في الفرنسية لدينا المذكر، لكن في الإسبانية لدينا مي واحد المؤنث والمذكر. وفي نوسترو في الفرنسي لدينا فقط واحدة، ولكن في الإسباني لدينا اثنان. هذه هي اللغة، يجب علينا أن نأخذها كما هي، نأخذها كما هي. نعم نقول نوتر. نعم اللغة الإسبانية كذا كما نعم نقول مون بيغ ما مير في الإسبانية مي بادري مي، ولكن في الفرنسية نقول نوتر بير مثلا، ولا نقول نوتر مير مثلا، ولكن باستعمال نفس نوتر نفسها. ولكن في الإسبانية نستعمل لل، هذه هي اللغة، يجب علينا أن نأخذها كما هي. أنا أخرجه أنا وسهلا. نستريح بعد قليل 5 دقائق ونرجع إن شاء الله لنتم الدرس. رانا رجاو العزيز، اهلا وسهلا، كيف حالك اخي محمد؟ تحيه طيب الاخ محمد العزيز رجاو. اوكي فهمتم الدرس؟ فهمتم الدرس؟ هل فهمتم الدرس شباب؟ فهمتم بداية الدرس؟ أخرجه، وأتمنى أن تكون بخير. سلم على الأبناء خصوصا إكرام. أوكي كل شيء مزيان، كله بخير الحمد لله. إذا نتمم. مريضة مسكينة، الله حاول الدعاء مع إكرام بنت الأخت أخ رجاوي، الله يشفيها يا رب، شافي جميع مرضى المسلمين. أوكي نتمم. إذا الفيلم في الجزء الأول ماذا شاهدنا؟ آمين يا رب، الله يشافي إكرام، شافي جميع مرضى المسلمين يا رب. أعطيني جملة نميع. ماذا شاهدنا في الجزء الأول؟ ماذا شاهدنا في الجزء الأول؟ Los adjetivos posesivos. Los adjetivos posesivos. Adjetivos
بوسيسيوس لوس ادخيتيفوس بوسيسيوس. مرام لوحدها هي التي كانت في الدرس، مرام لوحدها هي التي كانت في الدرس، هي التي كتبت لوس ادخيتيفوس بوسيسيوس، هي التي شاهدت الإخوان الآخرون لم يكونوا معنا في الجزء الأول للدرس، لم يكونوا. Vamos, adquiridos, posesivos, vamos. Ok, seguimos. نكمل نكمل. إذن الآن سوف نتعرف عن los pronombres posesivos. Los pronombres posesivos. سوف نشرح بسرعة أنه قسم آخر. Pronombres posesivos. سهلة وسهلة جدا. مثلا juego al tenis con un amigo mío. إذا mi amigo mío. نكتب sustantivo ونكتب mío وراء sustantivo. إذا ماذا شاهدتم الآن؟ فرق los adjetivos posesivos o los pronombres posesivos. أن los adjetivos posesivos يعني يكون في أول الكلمة مع أول amigo. نكتب مي هي الأولى ونكتب ونكتب نعم con un amigo mío. إذن مي تعود mío. amigo mío hermano mío hermana بدنا نقول hermano mío mía hermana mía. هنا femenino y masculino. hermana mía. هنا هنا هناك عبارة hermana هي أخت وhermano هو أخ. إذا هناك عبارة بالنسبة للإسبانية يستعملونها في كلامهم، يستعملونها في كلامهم، يقولون madre mía madre mía، يقولونها كثيرا في كلامهم madre mía. شهادة مهم يا مهمتي مهمتي madre mía madre mía madre madre mía madre mía. نعم إذا hermano hermano mío hermano mío hermano mío معناها padre mío. إذا قلبت يمكن أن نقول padre mío، ولكن على حسب الجملة، على حسب الجملة نحن معناها إيه. madre madre تعني أم، تعني أم. Padre mío, padre mío, padre mío. نعم نعم. عليكم أن تأخذوا القاعدة، لا تعقدوا الأمور، لا تعقدوا الأمور، خذوا القاعدة. عندما نتكلم عن los pronombres personales، قاعدة los pronombres personales هي أنه نكتب الاسم sustantivo ونكتب mío وراء sustantivo، عكس ما قلنا في أول الدرس. حسب الجملة يا سارة، حسب الجملة، حسب الجملة للتأكيد، مثلا للتأكيد، للتأكيد لا غير، للتأكيد حسب العبارة، حسب العبارة التي نريد أن نقولها. يعني فيها في los pronombres posesivos Dios mío مثلا إلهي، إلهي مثلا، حسب العبارة، هناك عبارات حسب العبارة Dios mío إلهي Dios mío مثلا. إذا نشاهد هنا al tenis con un amigo mío، juego al tenis con un amigo mío، يعني لإزالة التكرار مثلا حتى لا نكرر. Mi amigo, salgo con mi amigo
mi amigo, إلى آخره، حتى لا نكرر. amigo mio كعبارة، اللغة هي على الشكل الآتي: juego وهي ألعب، al tenis ألعب التنس، con un amigo mio، con un amigo mio. اوكي، aquí ما معنى aquí بالإنجليزية؟ ليس ماي، ولكن ماين، ليس ماي، ماي هي مي، ماي هي مي، لا تخلط الأشياء. نعم، أكي هي إيسي، هي هنا، نعم، هي، نعم. أكي están tus herramientas. ¿Qué significa herramientas? Herramientas, أدوات. نعم، هنا تعني عندها مجموعة من المرادفات. وهنا تعني مثلا إذا كان هناك شغل، مثلا النجار عنده أدوات للشغل، الميكانيكي إلى آخره، يصطحب معه مثلا أدوات الشغل. لا، هذه جملة ثانية. Aquí están tus herramientas، جملة ثانية، tools، جملة ثانية، وتعني أيضا tools، أوتي. ¿Dónde están las mías؟ las mías. لا، هنا جملة ثانية، هذه جملة ثانية. نحن لا نتكلم عن التنس الآن، لا نتكلم عن التنس. Aquí están tus herramientas. herramientas، وهو لوازم الشغل. مثلا حداد عندهم لوازم الشغل، نجار عندهم لوازم الشغل مثلا. إذا هنا herramientas، رسام لديه لوازم الشغل، يعني herramientas يعني لوازم الشغل إلى آخره. donde están las mías. إذا هنا مثلا لتفادي التكرار لا يمكن أن نقول donde están mis herramientas، مثلا aquí están tus herramientas. ¿Dónde están mis herramientas؟ لتفادي التكرار نقول ¿Dónde están las mías؟ فهمتم الآن؟ لتفادي التكرار، las mías. عندما ندخل في اللغة يجب علينا أن ندخلها من بابها يعني الواسع. ¿Dónde están las mías؟ إذن las herramientas، mis herramientas. إذن tus herramientas، tus هنا ماذا تعني هنا؟ tus ما هي؟ قد تعبتم اليوم. tus ماذا تعني؟ إسبانيا شباب. ضيع. Adjetivo, ليس pronombre. Adjetivo, posesivo. درس بسيط جدا، وأظن بأن كثرة الدروس هي التي أرهقتكم. سوف نعمل حصة، أظن بأنه حصة واحدة في أسبوع أحسن. 3 حصص تذهبون إلى عالم آخر. أوكي، ليش وقت المذاكرة؟ نعم. إذن aquí están tus herramientas. إذن tus adjetivo posesivo. ¿Dónde están? لا تقول بأنه ليس هناك وقت، لأن العرب
عندهم وقت كثير وكبير جدا. يقول لك المواصلات والطريق من زحمة ويذهب. لما أنا أريد أن أسرع، أنا أسرع، أنا أسرع. لماذا؟ لماذا أنت تسرع لتجلس في مقهى؟ لماذا أنت تسرع لتشاهد مباراة في كرة القدم؟ لماذا أنت تسرع لتشاهد مباراة في التنس 4 ساعات؟ لماذا أنت تسرع لتضيع الوقت؟ إذا عندنا الوقت، وقت موجود. دوندي استان لاس نياس، تذهب مثلا إلى الشغل، تذهب مثلا في تاكسي أو إلى آخره، تذهب لتصل إلى الشغل لديك ساعة ونصف. إذا ساعة ونصف لا تستغلها، قد تقلق البلبل، لا تستغلها مثلا في عمل ام بي 3 في أذنك، تستمع درس إلى آخره. يعني ساعة ونصف في حافلة وتشاهد الركاب وتقول ليس عندي وقت مثلا، تذهب إلى أنه موضوع آخر لا أود الدخول فيه، لأن الوقت موجود. ومن يقول ليس عندي وقت، يقول ليس عندي وقت، يكذب يكذب. الوقت موجود، موجود وموجود جدا. Aquí están tus herramientas. ¿Dónde están las mías? إذن es mi problema, no tuyo. No, no tuyo. إذن es mi problema. هذا مشكلي، ليس مشكلك، ليس مشكلك. إذن mío و tuyo. الآن نشاهد tuyo. ميو وتويو للماسكولينو وفيمينينو. تويو، ميو، تويو، ميو، تويو. نعم. الجملة الأولى، حاولوا إدخال تويو في الجملة الأولى، حاولوا إدخال تويو في الجملة الأولى. ليس مشكلة، حاولوا إدخال تويو في الجملة الأولى. حاول إدخال تويو في الجملة الأولى. لا زكريا، حاول كتابة جملة. خويا غالطيني شكون أميغو؟ تويو. برافو برافو أحمد. خويا غالطيني على التنس كون أون أميغو تويو، صديقك، مع صديقك ألعب التنس مع صديقك. وإذا أردنا أن نلعب التنس مع صديقه، وإذا أردنا أن نقول ألعب التنس مع صديقه، إذا ميو تويو. وحمزه قريب. سويو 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 سويو. نعم سويو. Juego al tenis con un amigo suyo. Un amigo suyo. إذا كانت الجملة في... إذا كانت في الجملة una con una amiga. إذا كانت في الجملة con una amiga ماذا سوف نكتب؟ una amiga suya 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 con una amiga mía con una amiga tuya con una amiga suya. إذن هنا لدينا feminino و masculino. mío masculino tuyo masculino, mía, femenino, mi, tuya, femenina. هل فهمتم الآن؟ إذن الآن mío, tuyo, suyo. mía, tuya, suya. سهل وسهل جدا. ما لديه سؤال قبل الذهاب إلى البلورال؟ ما لديه سؤال قبل الذهاب إلى البلورال؟ ليس هناك سؤال. One question. Okay. تفضل. Go ahead. إذا في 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 انتظار سؤال. Su ciudad es vieja. La nuestra es nueva. Su ciudad es vieja. La nuestra es nueva. ما معنى vieja؟ اكتب اكتب. أخ أبو حمزة اكتب سؤال. بيخة ما معناها؟ أول. نعم أول قديمة قديمة. بيخي
السفر وهو بياخي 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 والسفر بياخا فيي اول قديمة قديمة عتيقة. نعم عتيقة. نوسترا لا نوسترا راحتهم الآن لا نوسترا. إذن لماذا سيوداد لا نوسترا تعود على سيوداد؟ لأننا نقول لا سيوداد لأنها كلمة تنتهي بداد نعرفها الآن. إذا لا سيوداد إذا لا نوسترا إذا لا نوسترا لا نوسترا سو سيوداد اس بيها لا نوسترا اس نويفا. إذا هنا في نفس الجملة لدينا أدخيتيف بوسيسيف ولدينا بيسيف. إذا ما هو الأدخيتيف بوسيسيف الذي لدينا في هذه الجملة؟ ما هو أدخيتيف بوسيسيف الذي لدينا؟ سيوداد تعني مدينة وسو سو أدخيتيف بوسيسيف ونوسترا هنا لا نوسترا لا نوسترا لا نوسترا ليس أدخيتيف بوسيسيف ولكن هنا هنا برونومبري بوسيسيف. نعم سو اكسيست ان اسبانيول سو اميو صديق سو اميو سو لا سو سو اميغو اف او غير موجودة غير موجودة سو سو اميغو سو قلنا مي اميغو صديقي تو اميغو صديقك او صديقك سو اميغو صديقه او صديقها في غائب. اذا سو سيوداد سو سيوداد مدينة سيوداد وهي مدينة اس بيخ عتيقة لا نوسترا مدينتنا اس نويفا لا نوسترا اس نويفا. سو بايس سو بايس بايس كالفرنسية ما معنى بايس ما معنى بايس تاون بي دولة بايس بايس ليس بي ليس لا بي ولكن دولة كونتري. اس ماس جراندي كي البوسترو كي البوسترو ايش اس ماس جراندي كي البوسترو مدينتنا كبيرة جدا عن مدينتكم اكبر من بلدكم. لا بلد عفوا ليس مدينة سيوداد هي المدينة. نعم كومباريو منير نعم نعم. mis padres se fueron de vacaciones con amigos suyos. mis padres se fueron de vacaciones con amigos suyos يعني ماذا تعني؟ mis padres ليس bigger than ليس bigger الجملة الأخرى الدول. نعم سوف يقضون لا ليس سوف يقضون نعم آباء والمعنى إجمالي للجملة ما هو؟ ليس سوف يقضون يقضون إجازة لا ليس يقضون فعو ليس فعو. نعم هنا نتكلم عن الماضي كانوا سيفويرون دي فاكاسيونيس con amigos suyos amigos suyos ليس ليس هناك مشكل عن نسبة للتانس للتصريف ليس هذا هو ليس هذا هو غرضنا. اذا غرضنا هو suyos amigos suyos. اذا amigos míos amigos tuyos amigos suyos. اذا los pronombres posesivos mi mío tuyo, suyo, nuestro, la nuestro, el nuestro, la nuestra, el nuestro, el ajere. Suyo, el jama, míos, o mías, tuyos, tuyas, suyos, suyas, nuestros, nuestras, el nuestros, o la nuestras, el ajere. El fehentum ters, chabab. El fehentum, el an, un adjetivo positivo, en el con, el برونومبري بوسيسيفو والفرق بينهما ولماذا نستعملهم في
إذا انتهى الدرس اليوم شباب، شكرا جزيلا للتسجيل أخ أحمد تقني التسجيل، لما قد انتهى الدرس. أشكر الجميع، شكرا للجميع. سوف أبقى للحظات إذا كان هناك أي سؤال. La deuxième phrase. La seconde phrase. La seconde phrase. حاول كتابة la seconde phrase. La seconde phrase. وإياكم جزاكم الله ألف خير وجزا الجميع ألف خير. La seconde phrase. La seconde phrase. الجملة الثانية. الجملة الثانية. إذا شرح الجملة الثانية هو Aquí están tus herramientas. herramientas وهو مثلا نجار عنده أدوات ليعمل بها، حداد إلى آخره، مهندس إلى آخره. إذا أدوات استان توس أكي هنا تولز أكي استان يعني هنا، هنا أدواتك، وأين دوندي يعني أين، عندما تشاهدون دوندي يعني إنما أين أدواتي. أدواتي las mías. las mías وهي أدواتي. las mías. donde están las mías. donde están las mías. أين هم أدواتي. las mías. لعدم تكرار أدوات. الأدوات. الأدوات يعني قد استعملوا هنا mías الذي هو pronombre possessivo. pronombre possessivo. نعم، في هذه الجملة ما هو برونومبر بيرسونال؟ ما هو برونومبر بيرسونال في هذه الجملة؟ ما هو برونومبر بيرسونال في هذه الجملة؟ زوت. نعم. ماذا فعلتم في آخر الحصة؟ ماذا فعلتم في آخر الحصة؟ ماذا فعلتم في آخر الحصة؟ سوف أذهب ولن أرجع أبدا. نمبر بيرسونال. pronombre personal. El pronombre personal ليس البرونومبر possessivo. قد قلتها مرة أخرى ويقولني مياس ويقولني توس. سوف أقول لكم تصبحون على خير. أي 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 أي. برونومبر بيرسونال. ركزوا ركزوا جزاكم الله ألف خير. ركزوا ركزوا، لقد الأمور تخلطت عليكم، تخلطت عليكم الأمور. لقد ساعدكم بيتر، لقد ساعدكم بيتر. أخيرا جواب، أخيرا جواب، أخيرا جواب. برافو أحمد، تسرعون في الجواب. لا أدري لماذا، لا أدري لماذا. تسمعون، قلت لا ال برونومبر بيرسونال، والبرونومبر بيرسونال هو، شاهدوا لوس برونومبرس بيرسوناليس، شاهدوا لوس برونومبرس بيرسوناليس. جو تو ال اجا وستي. الامتحان سوف يكون، سوف يكون هناك أخطاء. سوف لن يمر، سوف أبقى الثانية. Nosotros o vosotros, ellos, ellos o ustedes. هادو هم los pronombres personales del sujeto. سوف أعطيكم إن شاء الله. يعني لأنه كان مجموعة من الدروس في نفس الوقت، وكان حصص، يعني مجموعة من الحصص، و حاولتم أن تأخذوا مجموعة من المعلومات في وقت وجيز، وجيز جدا.
مثلا اخ محمد بيه، مثلا عندما نقول كوالا سي برونوم بري بيرسونال ديستا فراسي ولا تجيبون، هذا اسهل من السهل، انه سؤال اسهل من السهل. هو برونوم بري بيرسونال بسيط، جوتو وعملنا درس برونوم بري بيرسونال فيه ساعتين، اكثر من ساعتين، اكثر من ساعتين، لنوضح برونوم بري بيرسونال والبيرب، وسألناها البرب إصدار وأجبنا بالسير، سألناها السير وأجبنا بإصدار. هناك مشاكل شباب، يجب عليكم أن تراجعوا الدروس، هناك مشاكل. وعندما أقول فهمتم تقولون نعم فهمنا، شرح جيد، شرح ممتاز، شكرا جزيلا، هناك مشاكل. إذا ليست مشكلتي، ليست مشكلتي، أوكي. إذا هنا están، إذا هنا tus herramientas، إذا el pronombre personal هو las herramientas. أنا أعطيتكم دروس لأنني لاحظت بأن المستوى جيد، لاحظت بأن المستوى جيد، ولم وحاولت أن لم أضيع وقتكم في التعلم. أتدرون الآن إنه نحن في شهر، قد ابتدأنا في شهر، يعني في شهر واحد، وكل هذه المعلومات الحمد لله والشكر لله. اليوم بالضبط شهر، اليوم بالضبط شهر، شهر كامل، يعني شهر كسنة، شهر كسنة. نعم، هذا كان لا يوجد هنا، هناك مشكل، هل هناك من أسئلة؟ حاولوا السؤال، اسألوا في الدروس، هو سهل لكن نحتاج وذاك. قبل الامتحان سوف نقف أسبوع، قبل الامتحان سوف نقف أسبوع بدون دروس، أسبوع بدون دروس قبل الامتحان، ولم يبقى للامتحان أي شيء. أظن بأنه بقي درسان أو ثلاثة، على الأكثر ثلاث دروس، على الأكثر ثلاث دروس ونعمل امتحان. تبقى تنزل لنا أسئلة للناس فيها الجروب. حاليا لا يمكن أخت مرام، يعني في الأسبوع الماضي أو في الأسابيع، سامحوني لأنني لم سوف لن أستطيع أن أكتب في صفحة الفيسبوك، أن عندي مشاغل كثيرة مع جمعية أخرى. إن شاء الله أريد أن أؤسسها، يعني أو الرجوع لتأسيسها. سوف أجيب لكن ليس في نفس الوقت الذي تطرح أسئلة. طريقة لوضع أسئلة الامتحان، هل ممكن طريقة لوضع أسئلة الامتحان؟ آمين يا رب. أسئلة يعني جمعية خيرية. One question. نعم اسأل أخ منير. بالنسبة للأسئلة ممكن تكون بسيطة وبسيطة جدا. بالنسبة للبريتيريتو انديفينيو اوترا كوسا، شيء آخر أصعب ما يكون في اللغة الإسبانية هو البريتيريتو انديفينيو أو ديفينيو، indefinido و indefinido los dos، أصعب ما يكون في اللغة الإسبانية البريتيريتو ديفينيدو و indefinido و الفيرب سير و استار، أصعب ما يكون في اللغة الإسبانية. إذا ما تريد أتتك نعم سيمو لا فراسي، هناك هو زمن للماضي، ولكن إذا كنت تتكلم عن الماضي قريب،
عايز اتكلم عن الماضي البعيد جدا. سي سي سينو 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 سي سينو سي على حسب الجملة. إذا لا، إذا كنت تتكلم مثلا تتكلم عن الفيربو استار، يجب عليك أن تصرف الفيربو استار. وإذا تتكلم عن الفيربو إير تتصرف الفيربو إير حسب المعنى الجملة. مثلا الجملة إذا كانت تتكلم عن الذهاب، ذهبت كنت، ليس هي ذهبت، حسب من المعنى، من معنى الجملة سوف تعرف التصريف، سوف تعرف الفعل. إذا كانت الجملة تتكون من تعني الذهاب، تعني إلى آخره، يعني إير. وإذا كانت الجملة تعني شيء يتحدث عن السير، إذا سوف نستعمل السير. جواب سهل وسهل جدا حسب معنى الجملة. لديهم نفس لا ميسم كونخوغاسيون، ولكن ديباندي دي تيو دي لا فرانسي، حسب معنى الجملة. إذا كنت تتكلم عن شيء فيه الذهاب، في فيربو إير، إذا يجب عليك أن تستعمل إير. إذا كنت تتكلم عن السير، إذا يجب عليك أن تستعمل السير، لا يجب عليك أن تقلبه، رغم أن عندهما نفس قميص مبخوكاتيو. وبالنسبة بصفة عامة، كونخوغاسيون بالنسبة للوز بيربوس لي بريتيريتو بيرفكتو امبيرفكتو أصعب ما يكون في إسبانيا، وأسهل هو البريتيريتو امبيرفكتو. انديفينيدو أصعب، ديفينيدو انديفينيدو، والبيرفكتو امبيرفكتو سهل، انديفينيدو سهل، ديفينيدو هو الذي صعب. ساريس شو لا يتكلم عن السير، يتكلم عن إير والسير، لأنه في إسبانيا في الزمن الإنديفينيدو لديه نفس التصريف، وقال بأنه لماذا أين سوف نستعملهم بما أنهم عندهم نفس التصريف. هذا هو سؤاله. إذن حسب موقع الجملة، حسب معنى الجملة. سؤال آخر شباب في دروس يعني بلورال. نعم تفضل. إرادة إرادة أنا مبين. من يسأل؟ من يجيب؟ من يجيب؟ أن اللغة تقول لنا بأن بيرنس، هناك استثناءات في اللغة، هناك استثناءات في اللغة، ومن بين تلك الاستثناءات أن بيرنس لا تتغير. أقول إل بيرنس لوس بيرنس، إل ميركوليس لوس ميركوليس، وهذا استثناء، هناك استثناءات. وهناك أيضا كلمات كلها مفرد، دائما مفرد، وكلمات دائما جمع ليس عندها مفرد. من يعطينا كلمة ليس عندها مفرد في الإسبانية؟ قد استعملناها في درس بلورال. كلمة هاو امتحان، نحن في امتحان، نحن في امتحان، ولا يجيب شخص. إذن لقد استعملنا هذا الدرس، لقد شاهدنا هذا الدرس، هي كلمة مفرد جمع ليس لها مفرد، دائما جمع. رجعتم لازقافة، لازقافة، يجب عليكم أن تراجعوا، يجب عليكم أن تراجعوا. باكاثيونيس، نعم باكاثيونيس، قفص، وهي الدارات، دائما جمع. لا نقول القافة أو لا قافة، نقول لاس قافاس. باكاثيونيس لا نقول إل باكاثيون أو لا باكاثيون، نقول لاس باكاثيونيس. في اللغة هناك استثناءات، من بين تلك الاستثناءات البيرنيس نوس بيرنيس. أظن بأنني شرحت لأخت لمياء. أخت لمياء قلت بأنه في اللغة هناك استثناءات، أقول إل بيرنيس ونقول لوس بيرنيس، جمعها لا يتغير. إذن بيرنيس لا تتغير، ميركوليس لا تتغير، ويس سون دي كا اكسيبسيون. نعم لماذا؟ دائما هناك استثناءات في اللغة، دائما هناك استثناءات، هناك قاعدة، هناك استثناءات.
كالأفعال مثلا، هناك أفعال ريغولاريش وهناك أفعال إريغولاريش، ريغولار أن إريغولار فيرب في جميع اللغات. مثلا أوكي، سؤال آخر، الجماعات نعم. لم أفهم، لكن في العربية هل يمكن أن نقول نو بوديموس نادا؟ نقول نو بوديموس نادا، لا، كعبارة نو بوديموس نادا كعبارة ثقيلة بعض الشيء. نو بوديموس أثير ألغو، نو بوديموس أو نو بوديموس لوحدها، نو بوديموس نادا يمكن، ولكن في كلام، في كلام يجب عليك أن تتمم. No podemos nada, no podemos hacer nada, no podemos hacer nada. Cada viernes, جمعات. أنا فهمت السؤال أظن. Va parler des syllabes. C'est ce que j'ai pas compris. Quelle syllabe? Syllabe. Ah non, non. Non, moi. Syllabe. Je parle de syllabe par rapport à la lecture. Non. Ah là, c'est agudat. Agudat, هناك كلمات. كلمات في الإسبانية أقودة، وهي عندما يكون، عندما تكون كلمة يعني في آخر سيلاب، يعني الأخير، يكون هناك أسنتو، يكون هناك ستريس، يكون هناك تشديد، هذه هي أقودة. نعم، اسألوا، لم يفهم شيء يسأل، استطعنا الجواب نجيب. لا، نقول البيرنس يلوز بيرنس. مثلا في الجملة أين هي؟ قد قرأناها اليوم، قد قرأنا جملة فيها لوز دومينغوز. أين لوز دومينغوز؟ ميرا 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 لوز دومينغوز، لوز دومينغوز خويغو على التنس كون ميس أميغوز. هناك لوز دومينغوز، الدومينغو هو الوحيد الذي يمكن أن نقول دومينغوس. لا، لوس سابادوس أيضا، لوس بيرنيس نفس، لوس سابادوس نضيف اس، ولوس دومينغوس نضيف اس اس، وفي لونس تبقى لوس لونس، بير مارتس لوس مارتس، ميركوريس لوس ميركوريس، خويبس لوس خويبس، بيرنيس بالنسبة للسبت والأحد تتغير، نضيف لها إس، ولكن الاثنين ثلاثاء أربعاء خميس جمعة لا تتغير. لوس سابادوس إي لوس دومينغوس نضيف إس، وفي باقي أيام الأسبوع لا تتغير، نقول اللونيس لوس لونيس، المارتس لوس مارتس، إلى آخره. أوكي إخوان شباب، حاولوا مراجعة الدروس إن شاء الله، يعني نريد أن نبدأ إلى السلسلة الثانية. هل هناك اقتراحات، مشاكل، أي شيء؟ لا، هناك اختصارات، هناك اختصارات بالنسبة للدروس، هناك اختصارات، دروس سهلة في 10 دقائق. في نعم، يجب عليكم أن تراجعوها، هناك اختصارات، درس في 10 دقائق، في 5 6، أرجع درسين. نعم، هذا ما أوده، ولكن نحن في درسين، الدرس الثاني هو للقراءة لا غير، 2 والأربعاء دروس، وبالنسبة للجمعة القراءة لا غير، ليس هناك درس يوم جمعة. وفي السلسلة سوف نحذف حصة، أظن بأنه نحذف حصة لإتاحة الفرصة للمراجعة أكثر. أوكي، دمتم في رعاية الله.
السلام عليكم ورحمة الله وبركاته. تحية جامعة.